دوستو السلام علیکم۔ دوستو کیا حال ہے؟ ٹھیک ہے، خیریت ہے، طبیعت صحت ٹھیک ہے، مزاج ٹھیک ہے؟ انشاءاللہ تہاݙی خیر ہووے، اللہ تہاکوں آباد تے شاد رکھے۔ دوستو ہک ݙوہڑا جو شالا وسدا کوئی نہ اڄڑ ونڄے، پچھے اپݨے ݙیندن طعنے، حالات کوں ݙیکھ تے سڄݨ سارے بݨ ویندن یار بیگانے۔ تے بندہ روندے گزرے ویلھے کوں، جڳ آہدے اے نادان اے۔ نی اݨ کھٹ کہیں کوں منہ بھمدا، رب کہیں تے وقت نہ آنے۔ تے اساں وقت دے رلے ہوئے لوگ ہیسے، جیڑھا وقت کیتے او حال نہ پچھ۔ اساں ہاسے کیا، تھی کیا ڳئے ہاں، ساݙے یار عروج زوال نہ پچھ۔ تے اڄ کینی او جیڑھا کل ٹر ڳئے، ساݙے ݙکھ سکھ دا بھائیوال نہ پچھ۔ ودے اݨ کھٹ جیندوں موئے لیکھے، کیا نبھدی اے ساݙے نال نہ پچھ۔ تے ساݙا پیار نہ پچھ، اساں پیار دے وچ ہک روح ݙوہیں ہک جان ہاسے۔ جڳ ݙیکھ تے ساکوں سڑدا ہا، اساں ہک ٻئے توں قربان ہاسے۔ ساݙیاں لوک مثالاں ݙیندا ہا، ݙوہیں اصلوں نہ نادان ہاسے۔ اڄ رل ڳیوں اݨ کھٹ رول آہدن، کل وقت دے شاہ سلطان ہاسے۔ اڄ رل ڳیوں اݨ کھٹ رول آہدن، کل وقت دے شاہ سلطان ہاسے۔ دوستو، ویڈیو چنڳی لڳے تاں سوہݨے کمنٹ کریسو، چینل کوں سبسکرائب کریسو، کمال محبت ثبوت ݙیسو۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔